چور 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 چور. علي حوالي علي حوالي علي حوالي. پوليس جي حوالي ڪبو. اڙي سائين آئون غريب ماڻهو اڙي روزگار آهي ڪونه مڙئي اهي چوري موري ڪندا ويندس. نه ته منهنجو هڪڙو شرط قبول توکي ڪرڻو پوندو ضرور. ڀلي سائين شرط ٻڌايو. شاعري توکي ٻڌڻي پوندي منهنجي. شاعري؟ ها شاعري. ڀلي ٻڌايو. هتي جا سانگي پڪاري پاڻو پاڻي اڃن مرن ٿا انڌو ته ناهين. پوليس جي حوالي ڪبو. اڙي سائين آئون غريب ماڻهو اڙي روزگار آهي ڪونه مڙئي اهي چوري موري ڪندا ويندس. نه ته منهنجو هڪڙو شرط قبول توکي ڪرڻو پوندو ضرور. ڀلي سائين شرط ٻڌايو. شاعري توکي ٻڌڻي پوندي منهنجي. شاعري؟ ها شاعري. ڀلي ٻڌايو. هتي جا سانگي پڪاري پاڻو پاڻي اڃن مرن ٿا انڌو ته ناهين هتي جنازا بنا غسل جي دفن ٿين ٿا انڌو ته ناهين. اڄ هڪڙو ئي گنج آهي پر پاڻ هلون ٿا. پوء توکي پوليس جي حوالي ڪبو. ادا ٻڌاء ٻڌاء ٻڌاء. منهنجي خودي بي خوديء کي ڇڏي ڏيو، زمانا اسان جي خوشيء کي ڇڏي ڏيو، بنا وقت سڀ ڪنهن وڦلي پوي ٿي، چري دل منهنجي چلوليء کي ڇڏي ڏيو، نه ڪر ناٽڪي تون کلاڻ جي دعويٰ، لڙي لڙڪ پوندا هسيء کي ڇڏي ڏيو، هيء گهٽي آ جتان هو لنگهي ٿو، رقيبو اسان جي گهٽيء کي ڇڏي ڏيو. اڃا هڪڙو شعر ٻڌڻو پوندو. آخري ٻڌڻو پوندو نه ته پوء هل ٿاڻي تي بس. سائين ٻڌاء جان ڇڏاء قرآن کي مڃ سائين. اسان جيئن جيون گذاريو ته مڃجي، قدم پنهنجا ثابت ڏيکاريو ته مڃجي، ها منصف جي اڳيان محتسب جي سامهون ڪو پڪاري ظالم بيهاريو ته مڃجي، هي شعلن جا دريا هي ٽانڊن جا رستا، هتان ڪا ڪشتي اڪاريو ته مڃجي. سائين هاڻي آئون وڃان. نه اڃا توکي هڪڙو شعر ٻڌڻو پوندو. سائين هاڻ قرآن کي مڃ هاڻ سائين هاڻ هاڻ توهان منهنجو هڪڙو شرط آهي. نه آئون توکي معنيٰ هاڻ. سائين هاڻ هڪڙو منهنجو شرط آهي. بس قرآن جي واسطي هن شاعري کي رک اتي مون کي ٻنهي ٿاڻي ۾ وٺي. مون توبه ڪئي تو ني شاعري. توکي هڪڙو ٻڌڻو پوندو. سمجهه ۾ ئي نه توکي ضرور ٻڌڻو پوندو هڪڙو. ادا مون کي ٿاڻي تي وٺي هل ادا.